الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، مرچی 29می حدیث ایں کتاب الاربعین ءِ۔ اے حدیث ءِ تہا واجہ معاذ رضی اللہ تعالی عنہ روایت کنت، گوشی: قلت يا رسول الله أخبرني بعمل يدخلني الجنة ويباعدني من النار۔ واجہ معاذ گوشی: اے اللہ ءِ رسول، منا انچیں عملے بگوش کہ من جنتا برواں اور دوزہا چہ دیر باں۔ تو اے کہ استیں جست معاذ رضی اللہ تعالی عنہ کت۔ قال: لقد سألت عن عظيم وإنه ليسير على من يسره الله۔ واجہ رسول فرمائیں صلی اللہ علیہ وسلم، تو اے بلاہیں جستے کو، پرچی کہ اے جست یک مزنیں جستے سکیں کہ اللہ وتی رسول راہ داتگاں، وتی کتاب راہ داتگاں، ہمے جست ءِ پسہ ءِ واسطہ کہ انسان جنتا بروت اور دوزہا چہ بہ بچی۔ تو اے یک بلاہیں جستے ءَ، مختصریں لکیں گپے توکا۔ تو واجہ فرمائنت کہ بلاہیں جستے تو کت۔ نی مانا اشیں کہ اے جواب کہ آیگاں دیما، اے ہمے بلاہیں جست ءِ بلاہیں جواب انت۔ وإنه ليسير على من يسره الله، جست مزنیں، بلے اے ارزان ایں ہما مردم واسطہ کہ اللہ تعالی پر آئی ارزان بکن۔ تو ادا اے معلوم بیت کہ ارزان کنوک، آسان کنوک، توفیق دیوک، اے اللہ رب العالمین ایں۔ اللہ نیمگا چہ توفیق رسی۔ چمو واسطہ مردم ہر وقت دعا بکن، نبی صلی اللہ علیہ وسلم دعا کتا: واهدني ويسر الهدى لي، رب اشرح لي صدري ويسر لي أمري، اللهم يسرني لليسرى وجنبني العسرى۔ اے عبداللہ بن عمر دعا بیتا آخری۔ تو اے دعا ضروری ایں، پرچک توفیق اللہ نیمگا ایں۔ اور ادا اللہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو کہ مزنیں چیزے، تو واجہ پدا ہمے عملانی جواب دا۔ تو مانا اشیں کہ اے عمل مردم بکاں جنتا روت۔ اے عمل مردم جنتا براں کہ آ پیداگاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیثے ہستیں کہ شما ہچبر جنتا گوں وتی عملاں نہ روئے۔ تو اے حدیث ہم صحیح مسلم ءَ موجود ایں، بخاری ءَ۔ اشی چہ مراد ہمشیں کہ انسان ایوکا وتی جند ءِ کرد کمال ءَ چہ نہ روت ایں، وتی جند ءِ کمال ءَ عمل کت نہ کن، بلکیں اے درو اللہ ءِ توفیق آئیں، ہنچو کہ دیما واجہ گوشت: إنه ليسير على من يسره الله۔ دیما واجہ گوشت: تعبد الله ولا تشرك به شيئا وتقيم الصلاة وتؤتي الزكاة وتصوم رمضان وتحج البيت۔ اے نبی صلی اللہ علیہ وسلم ءَ دین اسلام ءِ اے رکن پنچیں گوشتاں۔ اور اے رکنانی تہا چدا چہ معلوم بی کہ اے دین ءِ مستریں واجباں، مستریں فرضاں، مستریں رکناں۔ چمو واسطہ اشانی اہمیت ءَ مسلمان بزاں۔ اشاں چہ غافل مبی، اے بنیاداں دین اسلام ءِ و جنت ءِ روگ ءِ۔ اولی توحید ایں۔ اولی توحید، تعبد الله لا تشرك به شيئا۔ اولی کہ اسلام کہ آ بنیاد لا الہ الا اللہ، آ ہمشے کہ اللہ ءِ گوما شرک مکن و شرک ءَ باطل بسمجھی۔ وقتی کہ شرک کو، آئی دگہ عمل درو ہچ قبول نہ با، نماز، روچگ، حج، زکات ہچ قبول نہ با۔ اے بنیاد ایں۔ چہ آئی ءَ چہ بعد نماز ذکر کو، چہ معلوم بی کہ توحید ءَ چہ بعد مستریں رکن، مستریں عمل، مستریں نیکی آ نماز ایں۔ اور پدا زکات ایں، پدا روچگ و پدا حج، اے سئیں، اے پنچیں رکن۔ اور دیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے: ثم قال: ألا أدلك على أبواب الخير، کہ من ترا دگہ خیر ءِ دروازگ، دگہ خیر ءِ دروازگ باز ایں، آہاں مگوشاں۔ تو اے فرض ایں، اے کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتاں دین اسلام ءِ بنیاد اے فرض ایں۔ بلے اشانی توکا پدا دگہ نفل ہستیں۔ نفل ہما ایں کہ آئی ءَ متقربین اللہ ءِ کرا نوافل آہاں ادا کناں فرائضاں چہ بعد، اور اے اللہ سک دوست باں۔ فرض درستاں گیشتر دوست تراں، پدا نفل۔ تو خیر ءِ دگہ دروازگ بازیں بغیر چہ اے فرضاں۔ الصوم جنة، اے یک خیر ءِ دروازگے۔ روچگ نفلی، اے جنة معنی ہمشیں کہ اے چہ دوزہ ءِ آسا بچارینیت انسانا، دوزہ چہ رکینیت۔ ہر کس روچگ زیادہ بداریت، آ دوزہ چہ بچیت، اللہ ءِ فضل و کرما۔ اور گناہاں چہ ہوں رکیت اور بچیت۔ اور دیما واجہ فرمائے، الصدقة تطفئ الخطيئة، اور صدقہ، خیرات، اے کستیں، اے گناہ آپ کن۔ کما تطفئ الماء النار، انچو کہ آپ آسا کشیت، آسا ہلاس کن، توسیت، ہمے ڈولا صدقہ آ اللہ پاک آئی ذریعہ چہ گناہ معاف کن۔ تو گناہانی بخشگ ءِ مستریں سبباں چہ یک سببے آ انسان ہمشک صدقہ بکن۔ اور صدقہ خاصتاً چیریں صدقہ و خیرات، اے گیشتر استیں کہ اللہ ءِ غضب ءَ کہ استیں اللہ تعالی وش بیت اور اللہ ءِ غضب روت۔ اور مردماں چہ انچو کہ بازیں آثار استیں، چہ حرابیں موتا چہ ہم بچارینی۔ تو دیما واجہ گوشت صلی اللہ علیہ وسلم، صلاة الرجل فی جوف اللیل، شپ نیما، شپ تہا، تہاریا نماز وانگ، یعنی نفلی نماز وانگ، آ فرض تا اور نفل۔ تو اے شپ نماز نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ فرض نماز چہ بعد افضل ترین نماز آ شپ نماز ہے۔ شپ نماز یعنی قیام اللیل، تہجد، ہرچی کہ شپا تو نماز وانے، یعنی اے افضل ترین نماز ہے فرضاں چہ بعد اور سنت مؤکداں چہ بعد۔ سنت مؤکداں چہ بعد عام نفل توکا افضل ترین نفل آ قیام اللیل ہے، آ شپ نماز ہے۔ اور پرچی کہ اے وہدا ہر شپ اللہ تعالی کہ ہستیں آ وت آ کیت اور توار جاں کہ شما لوٹے ما شمارا دیاں، شما بخشش لوٹے شمارا معاف کناں۔ اور اللہ تعالی ہمیں آیات واجہ نبی صلی اللہ علیہ وسلم تلاوت کو، تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون۔ اے سبب جزا چیئیں اے عملانی؟ شپ نماز وانگے، آ ہمشیں کہ اللہ تعالی آئی واسطہ جنت، آ جنتا روتے۔ تو اے جنت روگے سبباں چہ یک سببے آ ہمشیں کہ مردم آ نماز بوانی۔ چم واسطہ اللیل یعنی شپے۔ تو اشتوکا درستیں نماز چونائی گون انگو، فرض نماز، مغرب نماز شپے۔ مغرب نماز بعد تا عشاء سلف صالحین بازیں اے ٹیما نماز باز ونتا پرچی کہ شپے۔ اور ہمیں پیما عشاء چہ بعد کیا تہجد گوشگ بھی پدا، تو اے درست اشتوکا گون انگو۔ تو اے عظیم عمل نبی صلی اللہ علیہ وسلم سوج داتا۔ اور پدا واجہ گوشت کہ الا اخبرک، من ترا دگہ گپے ہوں گوشاں کہ آ برأس الامر وعموده وذروة سنامه۔ قلت بلى یا رسول اللہ۔ واجہ گوشت کہ اصل بنیاد الامر شریعت گو دین ہے، آئی ترا گوشاں اور پادگا ترا گوشنت اور کوہانا گوشنت۔ تو رأس الامر دین بنیاد آ چی؟ الاسلام۔ آ اسلام یعنی تسلیم بیگ اللہ حکمان دیما، یعنی توحید زیرگ، اسلام یعنی توحید اور شرک نہ کنگ اور شرکا چہ برات کنگ اور خالص اللہ عبادت کنگ پہ اللہ واسطہ۔ اے دین بنیاد ہے، یعنی اسلام ہے۔ شہادت ان لا الہ الا اللہ، مردم شی اقرار بکن ظاہر و باطنا، اور تسلیم بہ بی اللہ حکمان دیما، آہاں مکمل بمنیت۔ و عموده الصلاة، یعنی آئی پادگ پدا دین اسلام ہے، پادگ چی؟ آ نماز ہے۔ آئی پادگ نماز ہے کہ نماز سرا دین قائم اوشتاتا، اور نماز مستریں ذکر، مستریں توحید نشانی ہے کہ ایوکا اللہ دیما جکگائے۔ و ذروة سنامه، و ذروة سنامه، یعنی سنامه، یعنی ہما کہ مسترین و اعلیٰ ترین درجہ، اعلیٰ ترین درجہ چی چیزاں چہ رند کہ استے آ جہاد ہے، آ جہاد ہے۔ تو فرائضاں چہ بعد مسترین عملاں چہ یک عمل آ جہاد ہے۔ اور اے روایت نبی صلی اللہ علیہ وسلم باز جاگہ ہستے۔ صحابی ابو ذر جست کو، اے اللہ رسول، ای العمل افضل، کجان عمل شرتریں؟ اے صحیح بخاری مسلم حدیث ہیں۔ واجہ فرمند، الایمان باللہ و جہاد فی سبیل اللہ۔ ایمان باللہ یعنی اللہ سرا ایمان آرگ اور وحدانیت سرا، شرک نہ کنگ اور اللہ حکمان دیما تسلیم بیگ، اولا و آخرا، ظاہر و باطنا، وجهاد في سبيله، و اللہ راہ جہاد۔ تو اے افضل تریں اعمال۔ دیما واجہ گوشت کہ اے درستیں چیزانی بابت دگہ چیزے گوشت واجہ، الا اخبرک بملاک ذلک کله، درستینانی، اے درستیں عملانی داروک، آئی من ترا گوشاں کہ آہاں داریت۔ اور آ چی؟ واجہ فرمائنت کہ کف علیک هذا، زبان مبارک نیمگا اشارہ کو کہ وتی اے زبان بدار۔ قلت یا نبی اللہ وانا لمؤاخذون بما نتکلم به۔ زبان اے مستریں چیزیں کہ آ خیر بنیاد چمدائیں۔ ہر کس کہ لسان ءِ وتی زبان ءِ مالک بیت تو بزاں آئی باز خیر مان۔ اور اے بابت نبی صلی اللہ علیہ وسلم بازیں حدیث پیسرا ہوں گوشتا۔ تو صحابی جست کو، اللہ رسول، ما اے زبان ءِ ما گپ کہ کنیں، اے گپاں ما یعنی گرگ بیں، اللہ تعالی مارا گیپت؟ تو فقال ثکلتک امک، تئی مات ترا گار کنات۔ اے عربی محاورہ ای، تو چم واسطہ اشیا گوشنت، بد دعائے نہیں۔ تو تئی مات گار کنات، انچو کہ مات گوشی کہ تئی مات گار بات، تئی مات بمرات، چکا گوشی۔ تو اے انچیں اصطلاحات ہیں۔ ادا صحابہ جست کو کہ ما زبان چہ گرگ بیں، اے خطرناکیں مسئلہ ہے۔ واجہ فرمائنت کہ هل یکب الناس فی النار علی وجوہہم او قال علی مناخرہم الا حصائد السنتہم، کہ انسان دوزہ دیم پہ چیر دور دیوک آ زبان حصائد، حصائد یعنی ہما کشے کہ پدا تو رنے، ہما ثمرہ کہ تو رنے یا برے کشے، پدا رنے۔ اے زبان ثمرہ ایں۔ وجہ چہ زبان، وجہ چہ مردم ہمے زبان کہ چیزے کشتگ ہمائے رنت، اے درست جہنم مردم ہمے واسطہ روتے۔ تو زبان دارگ، پرچی کہ زبان شیا چہ مزنیں گناہ بی، شیا چہ شرک بیت، شیا چہ اللہ سرا دروگ بیت، اور اشیا چہ سحر بیت، اشیا چہ بہتان بیت، اور غیبت بی، مزنیں کسانیں بازیں گناہ چہ ہمشیا چہ بیت۔ اور خاصتاً مرچیگیں زمانگا مردم باز احتیاط بکن کہ ووٹانی ٹیم بے اور ووٹ اے ہنچیں چیزے جوڑ بتا کہ مارا بہر کتا۔ ہر یکے بہریں، ہر یکے یک مردمے زرتگ وتی واجہ کتگ اور ہمشی دوستی و ہمشی محبت ہمشی بنیاد ہے۔ ہر کس پارٹیاں ترا ووٹ داں، شرتریں مردمے۔ ہر کس کہ پارٹیاں نہ ترا ووٹ نہ داں، آ بدتریں مردم حساب بیت۔ اور پدا ہمش پدا چنچو بہتان بازی بیت، چنچو دروگ شنگ کنگ بیت۔ ہر یکے دومی سرا بہتان جان کہ اشیا انچو وارتگ و آئیا انچو وارتگ۔ اور ہر یکے پشت دومی پشت دروگ بندیت۔ اور ہر یکے دومیا الزام جنت و آئی عزت ءَ آئی دور دنت۔ تو اے درست زبان ہے۔ اور اشی وجہ مردم گرگ بی، اے نہیں کہ آزاد ہیں۔ پرچی کہ بازیں مردم ہمیں سمجھی کہ جمہوریت ہیں، جمہوریت یعنی ہر چی کہ ہر کا گپ جن بکن، نہ۔ جمہوریت دگہ دینے، اللہ دین دگرے۔ اللہ دین ءَ زبان اے ڈولا آزاد نہیں کہ تو ہرچی گوشے بگوش۔ نہ مستری بچار، نہ مزنینی بچار، نہ احترام ہا مزنینے اور نہ کسانینے دوستی ہا، نہ کہ استیں اللہ خوف و ترس۔ بلکہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ گیشتر مردم ہمیں زبان وجہ چے آ دوزہ روتے، نعوذ باللہ۔ اللہ تعالی پناہ بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔